مولائے آمینہ تیرا لال جی تم سادیا آدی چمک دی رات نورانی کل زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ان مد بھریا اس صورت نو میں جانا جانا کہ جان جانا سچ آکھ تے رب دی مشانا جس شان تو شانا سب بھریا سبحان اللہ تے ہاتھ اٹھا کے بولیے اور اونچی بولیے کہ کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات دنیا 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 کیا بات قد کاج سونا تے منتر بناوٹ قد کاج سونا تے منتر بناوٹ ختم ہو گئی سونے تے ساری سجاوٹ مصور نے بھی انتہا کر سی دتی بڑی ریج دے نال تصویر کھچی حسینہ جمیلہ دا منہ موڑ دتا محمد بنا کے قلم توڑ دتا زلف دیکھی ہے کہ گھٹا دیکھی ہے ارے زلف دیکھی ہے کہ گھٹا دیکھی ہے لٹ گیا وہ جس نے محمد کی ادا دیکھی ہے پھر گدڑیوں کو لال دے پھر گدڑیوں کو لال دے جہاں پتھروں میں ڈال دے حاوی ہو مستقبل پہ ہم ماضی سے ہم کو حال دے کہ دعویٰ ہے تیری چاہ کا اس امت گمراہ کا دعویٰ ہے تیری چاہ کا اس امت گمراہ کا
تیرے سوا کوئی نہیں یا رحمت للعالمین سبحان اللہ آخری مائیا ہے میں ہاتھ کھڑا کر کے جیتے لڑ اسی لگے اس لال تو باری جائیے